نبی سئیں فرمیندن، انا جلیس من ذکرنی، فرمائنے جتھاں میں محمد دی یاد ہوندی ہے، اوہا جا میݙے قدمیں نال آباد ہوندی ہے۔ جتھاں میݙا ذکر ہووے میں ہم نشین ہونداں، وچ میں بالیقین ہونداں، کوئی ݙیکھے نہ ݙیکھے موجود میں سید المرسلین ہونداں۔ یا رسول اللہ، تہاݙے فرمان نال تاں ساݙا عین ایمان ہے، لیکن کریما، اساں نکے مجمع چ ݙٹھے سے تے کائن وے نظرے، کریما، وݙے جلسے چ ڳئے سے تے کائن وے نظرے۔ سئیں جے امدے وے تاں ول نظردے کیوں نہ وے؟ فرمائنے میݙا نظرݨ نہ نظرݨ اللہ سئیں 1400 سال پہلے قرآن اچ لکھ کھڑے۔ سبحان اللہ۔ تراہم ینظرون الیک وہم لا یبصرون۔ اللہ فرمیندے، محبوبا، ݙیہدا ٻیٹھیں، ایہے ݙیہدے ٻیٹھن تیکوں، پر میں رب آہداں اے کائنی ݙیہدے۔ مالک الملکا، کیجھے سوہݨے لفظ ٻولے نی، اوݙوں فرمیندیں توں وی ݙیہدا ٻیٹھیں، اے وی ݙیہدے ٻیٹھن، ول آہدیں وہم لا یبصرون، اے کائنی ݙیہدے۔ مالک الملکا، اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائنے محبوبا، اے ݙیہدن نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ او مسلمانو، نظر وی اکھ ہے، بصر وی اکھ ہے، لیکن فرق انہیں وچ لکھ ہے۔ او نظر جیڑھی اے ویندی ہے چھڑا منے میل توڑی، بصر ویندی ہے خود احمد جمیل توڑی۔ ہاں سئیں، او کون ہے جئیں بصر دی اکھ جڑوائی ہے؟ فرمائنے جئیں جڑوائی بصر والی دید ہے، اوندا ناں خواجہ غلام۔